گچینکاری آسرانی تیاری۔ قومی اسمبلی ءِ ریٹرننگ افسر چہ پریزائیڈنگ افسراں سبزیں ءُ آسمانی رنگ ءِ پیلکاں زورانت، ایشی ءِ ہواری ءَ فارم 45، 46، قبض الوصول ءُ پیتل ءِ مہراں زورانت۔ وہدے کہ صوبائی اسمبلی ءِ ریٹرننگ افسر اسپیتیں پیلک ءُ فارم 45 ءُ 46 ءَ دست گرنت۔ اے صدقی کنگ بہ بیت کہ فارم 45 ءُ 46 ءِ دراہیں نبشتہ کتگیں چیز درست انت۔ فارم 47 ءِ سرا بید گڈی آسرانی تیاری۔ حلقہ ءِ دراہیں پریزائیڈنگ افسراں چہ فارم 45 ءُ 46 ءِ آسرانی زورگ ءَ رند، ریٹرننگ افسر گچینکاری مینجمنٹ سسٹم ءِ کمک ءَ فارم 47 ءِ سرا غیر حتمی آسراں جوڑ بہ کنت ءُ ایشی ءِ جار ءَ بہ جنت۔ اے آسرانی تہا ڈاک ءِ ووٹ ہوار نہ انت۔ فارم 47 ءِ سرا جوڑ کتگیں آسر گچینکاری ءِ روچ ءَ بگر تا شپ ءِ 2 بجہ گچینکاری کمیشن، صوبائی گچینکاری کمیشن، ہندی گچینکاری کمیشن ءُ ضلعی گچینکاری کمیشن ءَ دیم دیگ المی انت۔ مہتل بوگ ءِ سوب ءَ ریٹرننگ افسر اے وڑیں پولنگ جاہانی معلومداری ءُ مہتلی ءِ سوب ءَ واکداریں افسرانی علم ءَ کاریت۔ بلے انگت ریٹرننگ افسر ءَ را دومی سہب ءِ 10 بجہ بید گڈی آسر زلور دیم دیگی انت۔ گڈی آسرانی تیاری، سیکشن 95، رول 85۔ ریٹرننگ افسر گچینکاری ءَ رند، گچینکاری ءِ کانود 95 ءِ ردا گڈی آسرانی تیاری، آسرانی کانود ءِ ردا روچ، وہد ءُ جاہ ءِ اطلاع ءَ دراہیں امیتوار ءُ آہانی گچینکاری ایجنٹاں نوٹس ءِ ذریعہ دنت۔ پہک ءُ پلگاری ءَ صدقی کنگ ءِ ہاترا امیتوار، آہانی ایجنٹ اے چن ءُ لانچ ءِ چار ءُ تپاس ءَ المی کن انت۔ ریٹرننگ افسر فارم 48 ءِ سرا پریزائیڈنگ افسرانی داتگیں آسراں یکجاہ کنت۔ اے چن ءُ لانچ ءَ چہ پیسر ہرچ وڑیں پریزائیڈنگ افسر ءَ چہ رستگیں پولنگ پیلک پچ کنگ بنت۔ حساب ءَ ہوار نہ بوتگیں بیلٹ پیپر ءِ پیلک نمبر 2 پچ کنگ بیت۔ حساب ءَ ہوار نہ بوتگیں ٹینڈر بیلٹ پیپرانی سرا ہوار پیکٹ نمبر 6 ءُ چیلنجڈ بیلٹ پیپرانی سرا ہوار پیکٹ نمبر 9 ہم پچ کنگ بنت۔ یکجاہ کنگ ءِ چن ءُ لانچ ءِ وہدا پریزائیڈنگ افسر ءِ نیمگا چہ حساب ءَ ہوار نہ کتگیں بیلٹ پیپرانی چار ءُ تپاس کنگ بیت۔ اے چن ءُ لانچ ءَ حساب ءَ ہوار نہ کتگیں ٹینڈرڈ ءُ چیلنج ووٹانی ہاترا جتا جتا کنگ بنت، چیا کہ اے وڑ کنگ کانود ءِ ردا انت۔ گیر آرگ بہ بیت کہ جوانیں ووٹانی دوار حساب کنگ نہ بیت۔ اگاں ریٹرننگ افسر اے سرپد بہ بیت کہ پریزائیڈنگ افسر ءِ نیمگا حساب ءَ ہوار نہ بوتگیں ووٹ حساب کنگی انت، اے وڑا آ ہما امیتوار ءِ بیلٹ پیپرانی تہا آسرا ہوار کنت۔ اے چن ءُ لانچ ءِ وہدا ریٹرننگ افسر پیلکاں چہ کشتگیں چیلنجڈ ءُ ٹینڈرڈ بیلٹ پیپراں ہوار توار کنت ءُ ہما پریزائیڈنگ افسر ءِ حساب کتگیں بیلٹ پیپراں جتا جتائیں پیلکانی تہا ایر کنت۔ اگاں یک امیتوارے یا گچینکاری ایجنٹے یک بیلٹ پیپرے ءِ سرا اعتراض بہ کنت، گڑا ریٹرننگ افسر ایشی ءِ سرا ریجیکشن آبجیکشن ٹو نبشتہ بہ کنت۔ گڈی آسرانی تیاری ءَ چہ پیسر ریٹرننگ افسر امیتوار یا آہانی پولنگ ایجنٹ ءِ نوشتہی دزبندی ءِ چیلنج ءِ وہدا یک یا آئی ءَ چہ گیش پولنگ جاہانی ووٹاں دوار حساب بہ کنت۔ دوار حساب ہما مقصد ءَ بوت کت کنت کہ سوبمندی ءِ کساس حلقہ ءِ تہا دور داتگیں سرجمیں ووٹانی 5 درسد ءَ چہ کم یا 8000 قومی اسمبلی ءِ ہاترا ءُ 4000 صوبائی اسمبلی ءَ چہ کم یا ایشاں چہ ہرچ کجام بہ بیت۔ پریزائیڈنگ افسر ءِ نیمگ ءَ چہ رد کتگیں ووٹ کٹگ ءِ کساس ءِ بروبر بہ بنت یا ایشی ءَ چہ گیش بہ بنت، دوہار حساب ایوکا یک رندے بیت۔ گڈی آسرانی رد ءُ بند دیگ ءَ چہ پیسر گچینکاری کمیشن ریٹرننگ افسراں سوب گوشان ءَ یکے یا ایشی ءَ چہ گیش پولنگ جاہانی دوار حساب کنگ ءَ پرمائیت۔ اگاں پریزائیڈنگ افسر ءِ نیمگ ءَ چہ رستگیں آسر ءُ دوار حساب کتگیں آسرانی تہا پرک ودی بوت، گڑا ریٹرننگ افسر ایشی ءِ باروا نبشتہ کت کنت۔ اے وڑ ایوکا ہما وھد ءَ بوت کنت، وھدے کہ ریٹرننگ افسراں سیکشن 95 ءِ سب سیکشن 5 ءُ 6 ءِ ردا آسرانی تیاری پولنگ ءِ روچ ءَ بگر تا 7 روچ قومی اسمبلی ءُ 5 روچ صوبائی اسمبلی ءِ ہاترا وھد ءِ تہا سرجم کتگ انت۔ ایشی ءَ رند ریٹرننگ افسر ہرچ امیتوار ءِ حق ءَ رستگیں پوسٹل بیلٹ پیپرانی حساب ءَ کنت ءُ ایشاں فارم 48 ءَ ہوار کنت۔ ڈاک ءِ ووٹ کہ حساب ءَ ہوار کنگ نہ بنت۔ گڈی روچ ءَ چہ رند ڈاک ءِ رستگیں ووٹ حساب کنگ نہ بنت۔ کور بزاں فارم 40 ءِ تہا ڈکلیئریشن بزاں فارم 38 ہوار نہ انت۔ ڈکلیئریشن اگاں باز ہراب بہ بیت و آئی ءِ تہا نبشتہ بیلٹ پیپرانی سیریل نمبر بزاں فارم 39 ءِ سیریل نمبر ءَ چہ جتا بہ بیت۔ آسرانی تیاری ءَ رند ریٹرننگ افسر ءِ حساب کتگیں ووٹانی بیانیہ و گڈی آسرانی کاپی رسید ءِ ہمبراہی ءَ شنگ کنگ بنت۔ آسرانی تیار کنگ ءَ رند کاگزانی رسگ ءَ پد گچینکاری کمیشن ءِ تاریخ ءِ 14 روچانی تہا اے کاگزاں وتی ویب سائٹ ءَ شنگ کنت۔ گچینکاری مینجمنٹ سسٹم۔ ای ایم ایس ءِ بنکی مول و مراد ردیاں چہ پاک و زوت آسرانی جوڑ کنگ ءَ پہ ریٹرننگ افسرانی کمک کنگ انت۔ گچینکاری مینجمنٹ سسٹم گوں درہائیں اوزارانی ہمراہی ءَ ریٹرننگ افسر ءِ کارگس ءَ جنگ بیت۔ کنسولیڈیشن بزاں یکجاہی ءِ چن و لانچ ءَ فارم 48 و 49 جوڑ کنگ ءَ چہ پیسر ریٹرننگ افسر ڈاک ءِ دست گپتگیں ووٹانی اندراج ءَ کنت و چریشی ءَ رند ای ایم ایس ءَ پریزائیڈنگ افسر ءِ نیمگ ءَ چہ حساب ءَ ہوار نہ کتگیں بزاں انویلڈ کہ آ حساب کنگی بوتگ انت، ایشاں درج کنت۔ ایشی ءَ چہ رند ریٹرننگ افسر سسٹم ءِ تہا داتگیں مینیو ءَ فارم 48 و 49 ءَ جوڑ کنت و ایشی ءِ پرنٹ آؤٹ ءَ ہم کشیت۔ اے دوئیں فارم ہیالداری ءَ گوں جوڑ کنگ و چار و چکاس کنگ بنت۔ اے دوئیں فارماں ٹیمپرڈ ایویڈنٹ بیگ PKTEB 2 ءِ تہا مان کنگ انت و رہبندانی ردا گچینکاری کمشنر ءَ دیم دیگ بنت۔ گچینکاری ایکٹ 2017 ءِ رہبند ءِ سیکشن 97 ءِ ردا دو امیدوارانی ووٹانی حساب بروبر بوگ ءِ وہدا ریٹرننگ افسر ہر دوئیناناں سوبمند بوگ ءِ جار ءَ جنت کہ ایشی ءِ بنا ءَ دوئیں امیدوار اسمبلی ءِ تیوگیں نیم مدت ءَ وتی وتی حلقہ ءِ نمائندگی ءَ کن انت۔ اے پیسلہ کہ اول سرا کئے وتی حلقہ ءِ نمائندگی ءَ کنت، ریٹرننگ افسر امیدوار و آہانی ایجنٹانی دیما قرعہ‌اندازی کنت و گچینکاری کمیشن ءِ گزٹ ءَ آہانی نام ءَ شنگ کنت۔ اے درہائیں چن و لانچ ءِ ریکارڈ ایر کنگ بیت و اے وہدا ساڑی ئیں امیدوار یا آہانی ایجنٹ دستخط کن انت۔ دستخط کنگ ءَ چہ انکار کنگ ءِ وہدا ایشی ءَ ریکارڈ ءِ بہر جوڑ کنگ بیت۔ گچینکاری شیہانی دیگ، سیکشن 99، رول 87 و 89۔ آسرانی یکجاہ کنگ ءِ ہاترا پچ کتگیں درہائیں پیلک ٹاہینتگیں رہبندانی ردا دوار بند کنگ بنت۔ آر او، امیدوار یا آہانی ایجنٹ ءِ ساڑی بوگ ءَ گوں گڈی آسرانی سرا دستخط کنگ بیت و مہر جنگ بیت۔ ساڑی ئیں امیدوار و آہانی ایجنٹاناں حساب کتگیں ووٹانی گڈی آسر و آہانی تصدیق کتگیں کاپی دیگ بیت۔ ہرچ پولنگ اسٹیشن ءِ ہاترا ٹیمپرڈ ایویڈنٹ بیگ 3 ءِ تعلقداریں پیکٹاں گیشینتگیں رہبندانی ردا مان کنگ بنت۔ ویلڈ بزاں کاری ئیں بیلٹ پیپر پیکٹ 1، انویلڈ بزاں بیکاریں بیلٹ پیپر پیکٹ 2، کارمرز نہ کنوکیں بیلٹ پیپر پیلک 11، کارمرز کنوکیں بیلٹ پیپر ءِ کاؤنٹرز فائل پیلک 12، گچینکاری لڑ و نشان کتگیں کاپی پیلک 13، فارم 48 و 49 ءِ پیلک، بیلٹ پیپر اکاؤنٹ فارم ءِ پیلک 17، چیلنجڈ ٹینڈرڈ بیلٹ پیپر بمائے اسپوائلڈ و اسٹرے بیلٹ پیپر ءِ لڑ پیلک 5، 6، 8، 9 و 10۔ ریٹرننگ افسر ہرچ وڑیں پولنگ جاہ ءِ ہاترا فارم 51 ءِ سیل کتگیں پیلکانی انوینٹری ءِ سے کاپی کن انت۔ ایشاں چہ یک کاپی ءَ وتی کرا ایر کن انت، وہدے کہ دو کاپی امبارجاہ ءِ سروک و گچینکاری کمیشن ءَ دیگ بنت۔ گچینکاری کمیشن ءِ امبارجاہ ءَ جم کتگیں ٹیمپرڈ ایویڈنٹ بیگ ءِ سرا سیل نمبر نبشتہ کنگ المی انت۔ درہائیں حلقہانی سیل کتگیں ٹیمپرڈ ایویڈنٹ بیگ 3 گچینکاری کمیشن ءِ امبارجاہ ءَ جم کنگ بنت۔ امبارجاہ ءَ جم کنگ ءَ رند ریٹرننگ افسر گچینکاری کمیشن و گچینکاری ٹربیونل ءِ تچکیں ہدایتاں ابید اے پیلکاں پچ کت نہ کن انت۔ اے ہبر گیر آرگ بہ بیت کہ قومی و صوبائی اسمبلی ءِ پیلک جتا جتا ٹیمپرڈ ایویڈنٹ بیگ 3 پیلکانی تہا مان کنگ بنت و سیل کنگ بنت۔